السلام علیکم، کیا حال ہے؟ تساں سارے ٹھیک ہوسو؟ تے اج رات اساں نی بڑی گندی گزری ہے، کیونکہ اساں نی رات اج گزری ہے اس ہسپتال ہی۔ 3 بجے تک راتی واپس آئے ساں۔ تے میں لوز موشن، وومٹنگ، فوڈ پوائزننگ ہوئی سی، کل ملائی تے بڑی بری حالت ہوئی اس نی۔ تے اس راتی 3، 4 بجے واپس آئے ہاں ہاسپٹل۔ خجل بڑے ہوئے ہاں راتی۔ تے اج نا ولاگ میں آپوں سٹارٹ کیتا تے اے دیکھو سویرے سویرے اٹھیا میں، اے دیکھو پچھے۔ دسنا سویرے سویرے مارننگ ہوئی ہوئی۔ اے دیکھو جی۔ اتھے راتی بیٹ بال کھیڈیا سی اساں۔ رات بڑی گندی گزری ہے، دعا کرنے آں اللہ کولوں تے اج دا صحیح دن نکلا اساں نا۔ چلو جی، مساں اٹھے نا، منہ ہتھ دھوئی، نہائی دھوئی، چاہ شاہ پی تے اس کے بعد ملنے آں اگے۔ تب تک اللہ حافظ۔ اے دیکھو جی، سلے سلے ویو اتھوں۔ 7 بجے ٹائم ہویا نا اس ٹائم۔ اے ماسٹر لگے نے اندر۔ گوڈی وغیرہ چلنی ہے سلے سلے پیازے نی۔ دیکھو، ڈنر ریڈی ہو گئی؟ ہیں؟ اے تیار شیار ہوئی ہے نکی، نہائی دھوئی تے۔ جس نے چاہ ننی ننی منہ بیٹھنی ہے۔ یہاں سے نکلا کرنے ہن۔ اے ڈیرہ۔ اے پیشنٹ اساں نی۔ گڈی کتھے لائی سی؟ کوئی گڈی کتھے لائی سی؟ ٹھیک ہے، جاؤ، اللہ حافظ، حافظ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ تے کوئی رونق کشمیر دی۔ ٹھنڈی ٹھنڈی ہوا پھرنی ہے۔ اساں رجوری اگ لگی نہیں اس ٹائم اگ۔ تے اساں نکلی آں تے اے سائمہ ہور پچھے لیٹے نے۔ ایڈمٹ بنی پیشنٹ جنت ہے، میں جنت بھی راستہ دسا کرنی ہے۔ جنت، آگے سے کہاں جانا ہے؟ یہاں سے جانا ہے۔ ہاں۔ اساں نکلی آئے ہن۔ وے جانیاں تیرے ہم۔ پاپا، ہر کسی آئی گئی۔ دیکھو کتنا بیوٹیفل جگہ ہے۔ آگے سے کہاں جانا ہے؟ ہیں؟ پیچھے مما کو بھی دیکھتی رہنا، مما چلی جائے اوپر، آپ کو پتہ ہی چلے۔ ہاں؟ یہ دیکھو ایپل، ایپل کے ٹریز دیکھے آپ نے؟ اس میں ایپل لگتے ہیں، ایپل۔ اس میں کیا لگتا ہے؟ ایپل۔ ایپل لگتے ہیں۔ آپ کھاؤ گے ایپل؟ ہاں۔ ٹھیک ہے۔ آپ راستہ بتاؤ پاپا کو، آگے چلو۔ پاپا کو راستہ بتاتے رہو۔ اے تکو جی۔ شپیاں دریا۔ شپیاں دریا سیمے میں دوبارہ الٹی ہوئی ہے تے تھوڑی ہولی ہوئی ہے الٹی کری تے۔ کسا لگا الٹی کری، مزہ آیا سی؟ اللہ ہی جانے۔ او پاس پچھلی واری آئے سے پاروں اساں کھوڑ چلتے سن۔ او کھوڑا نہیں، ایریا سارا۔ اے تو پاروں، اے پار کھوڑا نہ کچھ ہے۔ باغ ہے۔ اتھوں سے کھوڑ چلتے سن۔ کچھ کھا نہیں سی کرنی، تے یہاں سٹرابیری ہوندیاں نے، دو ڈبے ہوندے نے، تو اتنے نہیں سی کہ کھا کرنی ہونی، یہ کھاسی میں لگنا اسی طرح سواد ہے۔ اچھی۔ چلو، تھوڑا فروٹ بھی ہے، نال بچے ٹھیک بھی رکھ سکتے، اور کیونکہ گند بلا کھائے تو بیمار ہو جانی ہے۔ تو اس ٹائم اج پلوامہ وچ، پلوامہ وچ نا کدھر؟ او بس پجنے والے سرینگر۔ اساں سرینگر پجنے والے، تھوڑا ہی رہیا اتھوں بس۔ سرینگر بائی پاس چ اس ٹائم۔ تو جا کرنے ہوں، جنت کھا کے چاہیے۔ اساں ہسپتال پجی آئے ہیں خیبر۔ میں چیک کرائی نہیں ہے، اس کے بعد پھر ماڑا نمبر لیٹ 4 بجے لگسی۔ اسی تھوڑا سیٹ کری نہیں، اس کے بعد ملنے ہیں۔ آئی اٹھی آں جی ڈل لیک آلی سائیڈ، یہ تکو۔ گلوکوز شلوکوز لائی، تھوڑا سیٹ شیٹ ہوئی تے ہن اتھوں آئے آں پھرنے واسطے، تھوڑا پھرنے سے چکر شکر لانے، تھوڑا ٹائم ہے، ڈاکٹر وی بہنے نا۔ میں چل تھوڑا جہا کچھ اگے پچھے تکی سکی نا تے یہ تکو جی، یہ جی اساں نا ڈل لیک کشمیر نا۔ کشتیاں پر بھی لوگ چڑھے نے اس ٹائم۔ تکو جی۔ کتنا پیارا ویو ہے۔ دیکھو، پارکنگ، وہ اندر پارکنگ ہوئی یاد ہے؟ کھلی ہے۔ تے اساں کوشش کرنے کہ ٹیولپ گارڈن کھلتا ہوئے، لیکن مجھے لگنا نہیں کھلتا ہویا۔ کیا پتہ ہوئی سکنا کھلتا ہوئے۔ تس تکی نا جی باہر نظارے۔ اے، نعرہ تکبیر، اللہ اکبر۔ تکو جی، یہ ٹورسٹ سارے تکو جا کرنے نے، کشتی پر جا کرنے تکو پھرنے واسطے۔ چنگے اتھوں کھلونے ٹورسٹ۔ بڑا لٹ رہے۔ لٹ رہے ہیں، بعد جانا جموں کشمیر سے۔ کشمیر نی اصل خوبصورتی ڈل لیک۔ تکو جی۔ کشمیر نی اصلی خوبصورتی ہے ڈل لیک، تکو جی ڈل لیک آئے نے۔ ریل بنانی سی کہ تکو جی ڈل لیک آئے ہیں۔ تکو جی۔ ایک بنانی سی تو۔ یہ ہم بیٹھے ہیں کہاں پہ؟ کشتی پہ، شپ پہ۔ ہائے کرو۔ بوٹ پہ بیٹھے ہیں، بوٹ پہ۔ بوٹ پہ بیٹھے ہیں، ہائے کرو، ہائے۔ اور آ جاؤ، آپ بھی بیٹھو۔ اے تکو جی، اس بیٹھے ہیں کشتی پہ، تکو جی ڈل لیک نی سیر کرا کرنے ہیں، تکو جی ٹھنڈا ٹھنڈا پانی ہے۔ تو کیا لگ کشتی ہلنی ہے نا، بہت پوری اندر ہی نہ سی۔ باقی جو فوٹوگراف الگ الگ ہمارا یہ اپنا نمبر ایک کتنا ہو جائے گا، وہ ہمارا لائن زیادہ ہو جائے گا۔ اے دیکھو جی، بھارو بنایا کرنا انہیں بیچارے باہروں جڑے آئے نے ٹورسٹ۔ اے دیکھو، اساں کو کوئی نہیں آنا، نہیں پتا ہے، جانا جلدی نسی جانا واپس۔ اے ہن اساں جی گولڈن لیک پر سی، گولڈن لیک تاں آنے کہ سورج نی کرناں ڈائریکٹ پینی تے سونے آ چمکنے رہنے۔ تے تکو جی جنت بہت زیادہ تنگ کرا کرنی، بوی نہیں کرنی، بڑی مشکل نال کنٹرول کرا کرنی سی۔ کدے کوئی انگریز نہیں، کدے کچھ۔ رار پار پھرا کرنی ہے۔ تکو جی اتھے ہاؤس بوٹ، دیکھو ہاؤس بوٹ ہے، ٹورسٹ وغیرہ جڑے آنے باہروں اتھے رہنے ہونے۔ تکو جی کنے پیارے پیارے ہاؤس بوٹ۔ اس بھی رہے ہیں اتھے، لیکن اج نہیں رہی سکنے کیونکہ اج اساں اپنا کم ہے جڑا بہت ضروری ہے، وہ کرنا ہے۔ تکو جی بہت گہری ہونی ہے، کم سے کم 10 12، اس ٹائم تے 10 12 13 فٹ تک ہوسی ہے۔ گہری ہونی ہے، مشکل ہی ہونا ہے، اتھے کوئی ڈبی شبی جائے تو اللہ معاف کرے۔ تکو جی کتنی پیاری پیاری کشتیاں ہیں، تے ہاؤس بوٹ کتنے پیارے پیارے۔ تکو جی۔ ایسے ہیں، ایسے۔ بڑے ٹورسٹ آئے نے، بڑے ٹورسٹ پھرا کرنے، تکو جی۔ ماڑی صحت بھی خراب ہے، لیکن پھر بھی اساں چکر شکر لائی نہیں، تھوڑی فریش ایئر لبھی جائے۔ ہاں۔ اس کا زیادہ بڑا۔ کڑا؟ پاپا نے بھی والا نا۔ ہیں، یہ والا؟ پاپا نے بھی سیٹ نہیں بھی۔ یہ کیسے چلا ہے؟ پاپا۔ یہ تو کوئی ایک چھڑی ایسا ہی دیکھو۔ جی، جی۔ میں نے بھی سیٹ نہیں ہے۔ اے، یہ بھی جلا ہے نا؟ نیچے چلی گئی، پانی کے بیچ چلی گئی۔ یہ کیسے جلا تھا؟ جلا کیسے؟ پتہ نہیں، پاور کے کارن سے یا گیس کے کارن سے۔ تو اب وہ بیچارہ کہاں گیا ہوگا؟ تو پیچھے بھی سب کچھ ہے۔ تو وہ اب جس کا یہ تھا وہ کہاں گیا؟ یہاں بھی ہے، یہ اس نے نیا لایا۔ اچھا، یہ نیا لایا ہے؟ ریسکیو بوٹ۔ تکو جی، ریسکیو بوٹ بھی اتھے رکھی ہوئی ہے، کوئی اگر کوئی حادثہ وغیرہ ہوئی جائے تو یہ مطلب رکھی ہوئی ہے ریسکیو بوٹ وغیرہ، مطلب بچانے شچانے واسطے۔ تکو جی کتنا پیارا شکارا ہے، تکو شکارا کے ہاؤس بوٹ کتنا پیارا ہے، تکو جی۔ تکو ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیاری پیاری نظارے ہیں کشمیر نے۔ تکو جی ٹورسٹ پھرا کرنے، اسی پھرا کرنے نال نال۔ کچھ کچھ جیہڑی کشتیاں نا سڑی گئیاں، کیونکہ کوئی شارٹ سرکٹ وغیرہ ہوئی جانا یا پھر گیس بلاسٹ ہو جانا، سب کچھ سڑی راکھ ہوئی ہے، تکو لکڑیاں صرف پئیاں نی تکو۔ تے بڑا احتیاط رکھنا پینا انہاں سب چیزاں نا۔ اے تکو جی ایک کمل نے پھول، اے تکو جی لگے کوئی نہیں۔ کمل کا پھول ابھی لگا نہیں ہے نا؟ کمل کا پھول آئے گے جون جولائی میں، یہ وہ واٹر للی کی۔ وہاں چلے گے 2 منٹ؟ ہاں، یہ للی ہے، دن میں سکھی، رات میں دکھی۔ اچھا، دن میں سکھی، رات میں دکھی۔ دھوپ ہونے کے بعد یہ آہستہ آہستہ بند ہو چکی ہے۔ اچھا۔ سورج نکلنے یہ واٹر للی ہے۔ سب ٹوٹ جاتا ہے۔ لوٹس نہیں ہے کچھ ہویا۔ لوٹس نے پھل ہالے نہیں لگے، لگسن اگے۔ پاپا جانا آ گیا۔ اتھے لوگ رہنے بھی ہیں، انہاں نے گھر بھی کچھ نہیں اتھے بنے نے۔ اتھے اے سی وی لائے نے، تے کوئی اے سی لوکاں لائے نے، مطلب انہاں ایک قسم نا بزنس شروع ہویا انہاں نا ہاؤس بوٹ اور۔ تو کچھ جنت کیا؟ اے شاپ آ گئی۔ شاپ آ گئی لیں گے۔ ہاں، چلو، چلو، شاپ پر چلتے ہیں۔ انکل، وہ دکان کی طرف لے کے چلنا، مجھے کچھ لینا تھا چھوٹی کے لیے۔ یہ تو کوئی ٹورسٹ پھرا کرنے، بس ہی پھرا کرنے تو۔ کتنا پیارا ویو ہے، تو کوئی بچ، مطلب، دریا نے بچ ایک، مطلب، ایک پانی نے بچ لوکاں نے گھر تکو، زمیناں تکو، اے تکو جی پھل، گلاب شلاب چیز لائی نی ہے، بوٹے بھی لگے نے بچ تکو۔ ادھر اسی بوٹے لگے نے، تکو ادھر۔ کیا ہوا لڑکی؟ لیں گے آگے دکانیں ہیں تکو جی۔ اے تکو لیں گے بچے، لیں گے، وہ انکل ٹرن کریں گے ایسے۔ اتھے انہاں نے گھر شر بھی ہیں۔ اتھے رہنے بھی ہونے نے لوگ۔ ہن کشتی چ واپس آئی ٹھی آں۔ تے ہن اس جا کرنے کوئی روٹی شوٹی کھانے سے، میں تے کھائی نہیں سکنی، جنت نے پاپا ہور کھاسن، کیونکہ میں ہن 5 دن تک کچھ نہیں کھائی سکنی۔ ماڑے اندر جیڑی ہے نا سیویئر فوڈ پوائزننگ، مطلب بہت ہی خطرناک فوڈ پوائزننگ ہوئی سکنی، جس کی وجہ نال ماڑے نال کچھ بھی حادثہ ہوئی سکنا، الٹا سیدھا کچھ بھی ہوئی سکنا سا۔ پھر اللہ تعالیٰ بچایا می۔ میں تھوڑا پرہیز، 5 دن تک میں کچھ نہیں کھانا، دہی انہاں آکھیا دہی کھاؤ اور کچھ زیادہ مت کھاؤ۔ تو لائٹ چیزاں کھاساں۔ جناب ہور تھوڑا دل خراب ہوا، انہاں الٹی کرنے کی کوشش کرنے، لیکن ہونی کوئی نہیں۔ ہن ڈاکٹر نے چیک کرنا 4 بجے۔ چلو جی، تھوڑا انہیں کھلائی پلائی نا، پھر اسی ملنے آں۔ ڈل لیک نا ویو۔ اے تکو۔ اتھا مغل گارڈن، راج بھون، سارا کچھ اتھا ہے اوپر۔ تے اس وی اتھوں ہی جا کرنے آں۔ پہلے پیٹ پوجا، پھر کام دوجا۔ پہلے انہیں کچھ کھلائی نا، اس تو بعد پھر جاساں جی ہسپتال آلی سائیڈ، کیونکہ 2، 3 بجنے والے نے۔ چلو جی۔ ڈاکٹر صاحب وی 4 بجے تک آئی جانے ہوں۔ بس آہستہ آہستہ اس وی کھائی پی تے پساں اتھی۔ میں وی کہ دہیں تکی نا اپنے واسطے تے پھر او کھاں۔ تکو جی، تکو جی ہاؤس بوٹ تکو بالکل بچوں بچ ہے، او چلا کرنی ہے ماڑے خیال وچ۔ ہے نا، او چلا کرنی ہے نا، جیڑی بچ ہے۔ تکو جی کتنا پیارا نظارہ ہے ڈل لیک نا۔ میں تکو جی۔ پھر تکو کنے سوہنے سوہنے پہاڑ نے کشمیر تکو جی۔ اے اس بیٹھے آں روٹی کھانے واسطے ہن۔ سیما دوائی شوائی پیا کرنی ہے، اے خالی کھاسی دہی۔ میں جان تو کھاساں چکن، چکن مٹن کھاساں، چکن مٹن۔ اے تو کھایا کرنی ہے؟ تو کھائی دہی کھا بس۔ ہسپتال نے اندر آئی ٹھی آں تے ہن نمبر لگنے آلے بیٹھے نے، ڈاکٹر صاحب بیٹھے نے، بس چیک کرانا ہی نہیں۔ تے جنت پھرا کرنی ہے، میں بھی بیٹھی ہاں، ریسٹ کرا کرنی ہے تھوڑا۔ چیک کرائی انہاں نے اندر۔ خیبر ہسپتال اندر اس ٹائم ایک گیسٹرو والے ڈاکٹر ہیں، انہاں نا نام ہے ڈاکٹر منظور احمد وانی، بہت فیمس ڈاکٹر ہیں۔ تے ہن اس جا کرنے جی واپس شپائیاں آلی سائیڈ، کیونکہ اساں راتی اتھے رہنا وے۔ تے اس تو بعد سویرے اساں اج دوئے گھر لوگ وی اساں نے اپنے ہی ہیں، انہاں نے گھر رہنا اساں۔ تے اس تو بعد جاساں کتھے گھر سویرے، کل سویرے اساں جانا انشاءاللہ، انشاءاللہ کل اساں رجوری جانا، ٹھیک ہے۔ تے کچھ کشمیر نے شامی ٹائم نا نظارہ تکو۔ سارے میں گل دساں، گرمی اتھے وی پینی ہے، اتنی نہیں پینی جتنی رجوری جموں والے۔ اے شوپیاں سیدھا آ گئے۔ شوپیاں۔ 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 بس پتہ چلتا ہی پوچھا کرنے کہ شوپیاں آ گئے، آ گئے، کیونکہ پوچھنا ضروری ہے۔ بلکہ اسے پتہ ہوا، لیکن پوچھنا ضروری ہے۔ چلو جی، ہن جا کرنے، لیکن کل دیہاڑی بڑی گرمی ہوئی، لیکن ہن موسم ٹھیک ہوئی ہے، ٹھنڈا ہوئی ہے۔ چلو جی، ہن جلنے آں، اگے اگے ٹرنے آں، تساں دسنے رہنے آں، اس پتہ جانے آں۔ تے اے تکو جی اس جا کرنے جی کلگام والی سائیڈ، کیونکہ جتھے اساں راتی سٹے کرنا، او اتھی ہے کلگام۔ تے تھوڑا دور ہے، تے اس ٹائم ٹائم بھی کوئی 8، 9 بجی گئے، تے آ سارے تیار شیار، تیار شیار کے تھکے ترٹے نے، ہن تیار شیار کے تھکے ترٹے نے جا کرنے آں۔ تے چلو جی، ہن دعا کرنے کہ آرام نال پجی جاں۔ تے تکو جی، رات نے ٹائم تھوڑا ٹریفک بھی گھٹ ہونا، تھوڑا لیٹ ہوئی، کیونکہ بازار گئے ساں، شاپنگ وغیرہ کرنے سے، او کیتی نہیں اتنی خاص کوئی۔ تے پھر بھی جنت نے کوئی شوز وغیرہ لینے سے لیندے، تے ہن اس جا کرنے جی کلگام ڈسٹرکٹ والی سائیڈ، تے اتھی اساں نا راتی سٹے ہے۔ تے اس تو بعد سویرے اساں انشاءاللہ، انشاءاللہ زندگی سویرے اساں جانا کدوں گھر۔ تے جی کتنا نیرا پیا نا، اس ٹائم تے کشمیر لبھا ہی نہیں کرنا، نیرا ہی لبھا کرنا۔ تے شادی کرنی ہے؟ یہ تو کوئی کھل کے دروازہ سم سم۔ اج جنت اساں نال بہت بڑا پنگا کر چھوڑیا۔ جنت نے کہتا کہ ایک سوئی ہونی سی، دسنی ہے میں، یہ دیکھو، ٹوٹ گئی۔ جنت نے سرے پر میں لائی سی سوئی، یہ والی۔ تے کدے اس سے پہلے کچھ کیتا نہیں۔ یہ سرے چ سوئی نہیں، منہ کچھ کھیڈا کرنی سی اس نال، تے سوئی جئی پھسی کتھے گلے وچ اس نے۔ پھر میں انگلی نال کھچی تے سوئی کڈی اس نے باہر۔ تے بڑا مشکل نال جنت اس نے بچایا، ورنہ ہسپتال پجے ہونا۔ تے انہیں ڈری گئی۔ تے ہن اس جا کنے جی اپنے ٹھکانے پر، تے پجی ہیں گھر۔ تے کچھ ہن اندر جیسے اس ملنے ہیں۔ اندر جی ملاقات کرنے آں۔ اے دیکھو جی، اس ٹائم اساں کلگام ڈسٹرکٹ وچ۔ ماشاءاللہ، کشمیریاں نے مکان بہت سوہنے ہوئے۔ ہاں، آستا آرام نال گڈی کڈھیو۔ چلو جی، چلو۔ چلو گڈی موڑ کے، آیا میں گڈی موڑ کے۔ بڑا سوہنا گانا ہے۔ چلو کڈ لو۔ چلو، پجی گئے اندر اس۔ سیوا شیوا سی۔